زمر دليخا ولا بزعم فللايخا خزمر دليخا أما بقسي حزبي تفلالي بسنك هيمانات يلك بسنك هيمانات تفلالي حزب بسنك هيمانات أبايتا أبيرترا يلن أبتقرأي انتهالي بتقرأي منفس تخينا تقتيما إرتراوي وكلنا كهلواي قبان قرشاش إرتراوي وكلنا انتخانكا حسب كازا لغا زن قلان كبسان سموري أجوها زفولي يلن زفولي تزيلي دا أما أمين تخانكا دا أما غنا غي تبقس كادا تفلالينا يلكا كتنبع سانيخا قصلك الله أنت يبل أقسماو زي هاست السلطانة زي سنة بحرنا ونناي نهابن برت تصباي دم خانه هذا أقسم بحر ونين يفلتني أقسماو سلطانة أبتقراين أبي إرتران سلز نبرة أقسماو سلطانة كح بحر ناتي مالتها يكورن قبت نيريو أب كح بحري ناتو جنا يكورن أيوة نانان نيرو وينبر أيوة نانان مونان مالت نات كخون على تلين نيرو أيوة نانان هاي سلاسة نيرو أيوة نانان أبتبوت خوف مبالن مونانن ببيني أمبرك قرجاج نكسنا تقسم كل على نكسنا تادلي سايت بلن أدلي ساو كينجرم أيتبلن أقسماو كينجرم كوها بكا خلو ب